سرائیکی اچ ڳالھ کریساں کہ میری زندگی دے وچ پہلا وزیر اعظم ݙٹھا ہے جیڑھا غریباں نوں کول لے کے ٻیٹھا ہے۔ 43، 44 سال میری عمر ہے، نوکر حسین سر میرا نام ہے، سنگر ہوں، 264 دا میں رہݨ والا ہوں، حلقہ نمبر لیہ۔ تے غریب وی ٻہوں زیادہ ہوں، نو میرے ٻچے ہیں سر۔ تے میں تہاݙے آوݨ دی خوشی اچ میں ہک ترانہ لکھیا ہے، او سݨاوݨا چاہنداں جی۔ وزیر اعظم صاحب دے ناں دی تاڑی ہووے جی۔ دھماں پئیاں پئیاں او ساݙے او خان دیاں، دھماں پئیاں پئیاں ساݙے خان دیاں، ݙیوے دنیا مثالاں پاکستان دیاں وے، دھماں پئیاں۔ اپݨے ملک تے قدم ٹکایس، غربت لئی احساس بݨایس، سوچاں ویکھو عظیم انسان دیاں، دھماں پئیاں۔ دو پتیاں پان دیاں کملی دنیا اے، ریساں کرے عمران خان دی۔ کسے میدان اچوں ذرا وی نی لکدا، دشمن نوں اے کدی وی نی جھکدا، پیڑھیاں دے پہلوان دیاں او دھماں پئیاں پئیاں او عمران دیاں او ساݙے خان دیاں۔ ہݨ سݨنا جی، سانوں آپ توں پھٹݨ نی ݙیندا، ہݨ ساکوں کہیں نوں لٹݨ نی ݙیندا۔ تاڑی تاں ہووے نا سر۔ سانوں آپ توں پھٹݨ نی ݙیندا، ہݨ ساکوں کہیں نوں لٹݨ نی ݙیندا، لڄاں رکھیسی ساݙے ماݨ دیاں او دھماں پئیاں پئیاں عمران دیاں، ساݙے خان دیاں، نوجوان دیاں او دھماں پئیاں پئیاں۔ ساوی ونگ ماہیا، مہربانی، ساوی ونگ ماہیا، جݙݨ دا ساݙا خان آیا ہے، پاکستان نوں لڳ ڳئے رنگ ماہیا۔ بہت بہت شکریہ نوکر حسین صاحب۔ نوکر حسین کو